دوستو، السلام علیکم، میں تہاݙا اپݨا سنگر ریاض قیصر۔ دوستو، میں ہک تہاکوں پیغام ݙیوݨا چاہنا کہ میݙے اکاؤنٹ، ٹک ٹاک اکاؤنٹ تے کمنٹ آئے پئن کہ ریاض ساقی۔ بھائی جان، میں ریاض ساقی نہیں، میں ریاض قیصر ہاں۔ اوں کولوں بعد میݙا علاقہ ہے گجرات اور اڈا گرمانی سناوے دے درمیان محمود کوٹ، اے میݙا علاقہ ہے۔ کافی سارے میرے ناں دے سنگر ہن، کوئی مظفر گڑھ دا ہے، کوئی خان گڑھ دا ہے، کوئی کوٹ ادو دا ہے۔ میں تہاݙے سامݨے ریاض قیصر، کیوں جو تساں کافی سارے پریشان تھیندے وے، ریاض ساقی، ریاض نہیں، میں ریاض ساقی نہیں، میں ریاض قیصر ہاں۔ کہ میرے کافی سارے گیت، میرا یار لمے دا، ڈھولے دے لمبے لمبے وال، والا پنال، والا پنال، سوہݨے جڳ تے جیوݨ، کافی سارے کیسٹاں اے کریندے ہاسے، سݨدے ہاوے۔ میں او سنگر ریاض قیصر۔ اوندے کولوں بعد کافی سارے جتنا ہے کہ منیجر ہن، زیادتیاں کرن عوام نال، میں ایں واسطے تہاکوں اپݨا ذاتی نمبر ݙیندا پیاں، میں نال خود ڈائریکٹ تھیا کرو بکنگ واسطے، او نقصان کریندن۔ میݙا بکنگ واسطے نمبر ہے 0345 9092 800 پورا، 0300 پورا 686 4459، 0347 7432 590۔ اے میرے نمبر ہن۔ دوستو، میݙا اصل جگہ جیڑھی ہے گرمانی اڈا مشہور ہے، فاطمہ شوگر مل، گجرات سناواں دے درمیان ہے میرا گھر ہے۔ انشاءاللہ میکوں ڈائریکٹ ملسو یا ڈائریکٹ کال کریسو، میں انشاءاللہ حاضر تھیساں۔ مہربانی، شکریہ۔